هذه الشيلة مهداة لفخامة العريس الغالي محمد أمين علي راجح المنتصر بمناسبة الزفاف، فألف ألف مبروك. كما نهني جدها الشيخ علي راجح المنتصر ووالد العريس الشيخ أمين راجح المنتصر في زفاف ابنهم الميمون، والتهنئة مهداة من خال العريس الشيخ سمير صالح ناجي العميسي وأولاده محمد وصالح وماجد، فألف ألف مبروك. كلمات الشاعر وليد جابر، أداء هشام قاضي. قال العميسي سامر ذي ما سمع يسمع، اليوم عرس البازية المنتصر ولا المنتصر والآمر في عرشه يتربع، شل الإمارة ما حماد حقق آماله. قال العميسي سامر ذي ما سمع يسمع، اليوم عرس البازية المنتصر ولا المنتصر والأمير في عرشه يتربع، شل الإمارة ما حماد حقق آماله. والله الولايات بنفرح وبنسجع، فرحة محمد أمين مبروك من خاله، مبروك مبروك نورك يا بزي شعشع، بين النجوم يا عريس البدر وهلاله. باسمي وباسم اليمن وأسرتي أجمع، نهديهم أجمل تهاني عبر مرسالة، لأغلى عريس البازية المنتصر نرفع، وكل الأسرة الكريمة راس أمواله. للعام علي راجح أصل الشيخ والمرجع، رمز الكرم والوفاء تشهد له أجياله، رجال نشمي عسر وين ما وقع ينفع، مثل المطر بارقه والغيث حلاله، مثل المطر بارقه والغيث حلاله. والشيخ أمين الوفي الفارس الأشجاع، وشبل ذاك الأسد ذي جنبه أبطاله، باركت عرس ابنهم واغليتهم أجمع، لنسبنا والصاحب نهديهم أقواله. من خاطر الشيخ سمير للكل تتوزع، سمير ابن العميسي شامي بأفعاله، أبو محمد سمير الفخر والأرواح، والله يزيد الرجال اللي من أمثاله. وابن العميسي رجل بالطرف يفزع، يوفي مع صاحبه في ساعة أثقاله، مع البزي بالعرس بنشعل المبرع، ونرقص اليوم على شيله ومواله. معك معك يا محمد حدد الموقع، خالك بجنبك تحزم جنبي أشباله، هناك ابني محمد بالعرس واسرع، بجنبي صالح وماجد رددوا باله. والكل معاك بالعرس نفرح ونتمتع، وننبسط جانبك في يوم تهناله. والضيف يا مرحبا ترحب يتوزع، حي الرجاجيل ذي بالعرس والصاله. قال العميسي سامر ذي ما سمع يسمع، اليوم عرس البازية المنتصر ولا المنتصر والأمير في عرشه يتربع، شل الإمارة محمد حقق آماله. والله الولايات بنفرح وبنسجع، فرحة محمد أمين مبروك من خاله، مبروك مبروك نورك يا بزي شعشع، بين النجوم يا عريس البدر وهلاله. باسمي وباسم اليمن وأسرتي أجمع، نهديهم أجمل تهاني عبر مرسالة، لأغلى عريس البازية المنتصر نرفع، وكل الأسرة الكريمة راس أمواله. للعام علي راجح أصل الشيخ والمرجع، رمز الكرم والوفاء تشهد له أجياله، رجال نشمي عسر وين ما وقع ينفع، مثل المطر بارقه والغيث حلاله، مثل المطر بارقه والغيث حلاله. والشيخ أمين الوفي الفارس الأشجاع، وشبل ذاك الأسد ذي جنبه أبطاله، باركت عرس ابنهم واغليتهم أجمع، لنسبنا والصاحب نهديهم أقواله. من خاطر الشيخ سمير للكل تتوزع. سمير ابن العميسي شهم بأفعاله، أبو محمد سمير الفخر والأرواح، والله يزيد الرجال اللي من أمثاله. وابن العميسي رجل بالطارفة يفزع، يوفي مع صاحبه في ساعة أثقاله. مع البزي بالعرس بنشعل الممرع، ونرقص اليوم على شيله ومواله. معك يا محمد حدد الموقع، خلق بجنبك تحزم جنب أشباله. هناك ابني محمد بالعرس واسرع، بجنب صالح وماجد رددوا باله. والكل معاك بالعرس نفرح ونتمتع، وننبسط جانبك في يوم تهناله. والضيف يا مرحبا ترحب يتوزع، حي الرجاجيل ذي بالعرس والصاله. والضيف يا مرحبا ترحب يتوزع، حي الرجاجيل ذي بالعرس والصاله.